الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان قلندری اور تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جی ناظرین، خبر شامل کرنے جناب خانیوال توں۔ خانیوال دے اندر جناب ضلعی دفتر دا افتتاح تھیا سرائیکستان ڈیموکریٹ پارٹی دا، اور جناب رانا فراز احمد نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین صاحب اتھاں پہنچے، اور ایویں ہی جناب نعیم خان صاحب جیہڑے کہ صوبائی صدر ہن سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے، انہاں نے جوش و جذبے دے نال انہاں دا استقبال کیتا اور انہاں دے نال اپنی تنظیم سازی دے حوالے دے نال گفتگو کیتی۔ اور جناب نعیم بھائی، سلام ہو گیا۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جناب خانیوال دے مناظر کہ جتھاں نسیم خان صاحب نے اپنے ضلعی دفتر دا افتتاح کیتا اور نعیم خان صاحب جیہڑے کہ صوبائی صدر ہن سرائیکستان ڈیموکریٹ پارٹی، نسیم خان اور نعیم خان صاحب نے جناب بھرپور چیئرمین سرائیکستان ڈیموکریٹ پارٹی دا استقبال کیتا سئیں۔ یا اللہ، اساں سب دی کاوشاں کوششاں کوں قبول فرما۔ یا اللہ، ساڈے بھرا نعیم خان ڈار صاحب، نسیم ڈار صاحب، انہاں دے جتنے دوستاں اج موسم دی سختی دے باوجود اہتمام کیتے، تیری خلق دی خدمت واسطے، اس کاز دی ترقی تے تکمیل واسطے اپنی کاوشاں کریندے پئے ہن۔ یا اللہ، انہاں کوں اجر عظیم عطا فرما۔ یا اللہ، تمام دوست جتنے اتھے موجود ہن، تمام تیرے اگوں دست دراز ہن، اپنی خلق خدا دی بہتری تے بھلائی واسطے یا اللہ ساکوں کامیابی عطا فرما۔ یا اللہ ساڈے اس وسیب کوں، یا اللہ ملک پاکستان کوں اس کرونا دی وبا دی لعنت توں محفوظ فرما۔ یا اللہ ساڈے تمام مومن مسلمان بھراواں کوں محفوظ فرما۔ یا اللہ ساڈے بچاں کوں، بزرگاں کوں، بڑاں کوں، جواناں کوں محفوظ فرما۔ یا رب العزت، اج انشاءاللہ اے ضلع خانیوال دے تمام جتنے دوست، سرکردہ لوگ، نمائندگان، پریس، میڈیا اور تمام دوست صرف اپنے اس نیک مقصد دی کامیابی واسطے، عید آبیاری کرن واسطے اتھے ساڈے واسطے تشریف گھن آئے، محبتاں دا اظہار کیتا نے، انہاں دے تمام خلوص محبتاں کوں قبول فرما۔ یا اللہ رب العزت سب کوں استقامت عطا فرما۔ یا اللہ، تیرے فرمان ہے کہ کرو مہربانی اہل زمین پر، خدا مہرباں ہوگا عرش بریں پر۔ یا اللہ ساکوں اس خلق خدا دی خدمت واسطے استقامت عطا فرما۔ یا اللہ تمام دوستاں دے جذبے جیویں اج ہن، انشاءاللہ محبتیں ہن، انہاں کوں ہمیشہ ہی قائم دائم فرما۔ یا اللہ حاسدین دے حسد توں، شر توں محفوظ فرما۔ یا اللہ آپس وچ نفاق توں محفوظ فرما۔ یا اللہ تمام دوستاں کوں نفاق توں محفوظ فرما۔ یا اللہ تمام دوستاں دا اے صدقہ جاریہ، اے کاوش۔ ہاں جی ناظرین، اے مناظر ہن جناب خانیوال شہر دے، جس ٹائم کہ رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین صاحب اتھاں پہنچے اور تمام شہر دے تمام لوگاں نے خوشی دا مظاہرہ کیتا اور انہاں دے استقبال جوش و جذبے دے نال کیتا۔ اور انہاں دا آکھنا اے ہئی کہ پی ٹی I ایں ٹائم بالکل ناکامی دا شکار تھی گئی ہے۔ سرائیکی صوبے دے حوالے دے نال پی ٹی I نے کوئی وی کم نہیں کیتا۔ اور رانا فراز احمد نون صاحب، تہاڈے نال ساکوں بڑیاں ساریاں امیداں وابستہ ہن اور اساں یقین کریسوں کہ تساں سرائیکستان صوبے دے حوالے دے نال ساڈے نال بھرپور تعاون کریسو اور ساڈیاں امیداں تے پورے اترسو۔ اور تساں دیکھ سکدے وے جناب، اے تمام مناظر خانیوال شہر دے، جس ٹائم کہ رانا فراز احمد نون، خانیوال دے لوگاں نے بھرپور استقبال، خوشی دا مظاہرہ کیتا اور کس طریقے نال انہاں لوگاں نے استقبال کیتا جناب۔ اور اے تہاڈے سامنے ساڈی ٹی وی سکرین دے اُتے نظر آندے پئے سن تہاکوں کہ اے جناب اوں ٹائم دے مناظر ہن جس ٹائم رانا فراز احمد نون صاحب ضلعی دفتر دے افتتاح واسطے پہنچے خانیوال شہر دے وچ، اور شہر دے لوگاں نے خوشی دا مظاہرہ کیتا اور رانا فراز احمد نون صاحب کوں خانیوال آمد اُتے انہاں نے ویلکم کیتا، ست بسم اللہ، جی آیاں کوں آکھا، سجن آون اکھیں ٹھرن۔